السلام عليكم خوتي، نلتقي في فيديو جديد في ريزومي بسيط ديال لا ديمونسيون اورغانيزاسيونيل ولا سكون ابل لا بيروقراطي. دونك ملي كنقولوا لا ديمونسيون اورغانيزاسيونيل on va comparer, on va savoir هاد لا جيستيون دي ressources humaines والعلاقه ديالها مع لا ستركتور اورغانيزاسيونيل دو لونتربريز. ملي كنهضروا على لا ستركتور كنهضروا على البنيه، كنهضروا على لا ريسبونسابيلتي، كنهضروا على لا هيرارشي، كنهضروا على لاسبي فورميل و لاسبي انفورميل. نبداو ماكس فيبر. Étudier la bureaucratie comme idéalement ce l'angle de son fondement premier. Le pouvoir, c'est la source majeure de la RH. شنو المعنى؟ ملي كنقولوا لا bureaucratie c'est le pouvoir des bureaux. هذا هو التعريف. La bureaucratie c'est que le pouvoir est centré dans le bureau, c'est-à-dire elle est centrée dans le titulaire du poste. Je suis professeur, donc j'ai un pouvoir pour exercer des choses aux étudiants, c'est-à-dire la bureaucratie. Monsieur Merton, la bureaucratie, c'est quoi? Elle a dit qu'on va apprendre psychologiquement. Donc, elle a confirmé sur des choses. هو أن les situations ملي كتعاود، الوضعيات ملي كتعاود كتعطينا واحد ان ابرونتيساج بسيكو سوسيال. يعني واخا الحاجه كتعاود وكتعاود وكتعاود، شنو كنشبروا منها؟ كنشبروا تعلم، كنشبروا كيفاش نتصرفوا معاها. اذا هربنا من شي حاجه اسمها لو بوفوار دي بيرو، من شي حاجه اسمها ابرونتيساج سوسيال. اذا دخلنا في لا سوسيولوجي وهربنا من لاسبي اورغانيزاسيونيل، لاسبي بيروقراطيك محض. حنا في لا ديمونسيون اورغانيزاسيونيل والعلاقه ديالو مع لا بيروقراطي، ماشي كلشي مع البيروقراطيه طبعا. مسيو سيلينزاك شنو قال elle met en évidence un processus typique de l'organisation. شنو المعنى؟ قال لك le déplacement va vers les objectifs secondaires. هو ان الشركه او لي زوفريي كينساو لي زوبجيكتيف برينسيبaux وكيمشيو لي زوبجيكتيف secondaires. La délégation du pouvoir au sein de l'organisation provoque une spécialisation des individus et des tâches qui isolent chaque unité départementale. C'est-à-dire quoi? La délégation du pouvoir تفويض في نفس طبعا المنظومة أو في نفس الشركة كيعطينا أساسا لي زانديفيدو ايزول. شنو المعنى ايزول؟ مستقلين، منعزلين، وهذا طبعا خطر. إذا سيلينزاك فين المشكلة عنده؟ في لا بارتي فورميل. قال بأن لا بارتي فورميل est très dangereux pour chaque organisation. On doit s'intéresser à l'aspect formel et l'aspect informel. Dans la délégation de la pouvoir ou ce qu'on appelle la bureaucratie فيها مشكل بأن elle isole les individus des autres داخل طبعا le même organisation. بالنسبة جولدنر شنو قال طبعا؟ reconstruire le processus de dégradation progressive du climat social dans l'entreprise à la rationalisation de l'entreprise. Donc نفس الحاجة، هضر على العلاقة ديال لا راسيوناليزاسيون، العقلانية بالمعنى جو في فورماليزي توت لي شوز، كلشي غادي نكتب القانون الداخلي، القانون الأساسي، القانون فلان وغادي نوصل لا راسيوناليزاسيون اللي هي غادي تدمر تدريجيا الكليما سوسيال وعتأدي لمن وعتأدي لي ديغري لو ديفلوبمون ديال لي ريغل فورمال اي دي سانكسيون تحول دون طبعا التطور ديال لي ريغل فورميل اي سانكسيون اون ميم طون. اي ما نساوش بان جولدنر انتقد طبعا لا راسيوناليزاسيون ابسولو، انتقد لا راسيوناليزاسيون افيك سا ريلاسيون افيك لا بيروقراطي. مسيو كروزي كيهضر على لي سورس دو بوفوار، يعني كيهضر على هاد لا بيروقراطي. قال لك on se souvient de la conception du pouvoir développée par cet auteur. Autour des zones d'incertitude de l'organisation, ملي كنقولوا les zones d'incertitude هما les sources ديال pouvoir de كل واحد. Se cristallise des relations interpersonnelles de pouvoir entre chefs et